بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ میں ٹھیک ہوں. انا للہ و انا الیہ راجعون. اج ساڈے جناب محترم استاد جمال صاحب ان دنیا فانی تو رخصت تھی گن، رحلت فرما گن. اللہ تعالیٰ انہیں دی مغفرت فرمائے دے ہوئے، اللہ تعالیٰ انہیں کو جنت فردوسی چوں اللہ تعالیٰ مقام عطا فرماوے. دعا ہے کہ پاک مہینے تے صدقے اللہ تعالیٰ انہیں دی بخشش فرماوے. دوستو بہو اچھے انسان ہن، نہ کہیں دے نال جھیڑا، نہ کوئی کہیں دا گلہ سی، ہر دل عزیز انسان. طویل علالت تو بعد ان دنیا فانی تو رخصت تھی گن، فوت تھی گن، رحلت فرما گن. تو سن سارے دوست بھیرا میں کو اپیل ہے میری کہ اندھے مغفرت واسطے دعا کرے سن. پاک مہینے دے صدقے اللہ تعالیٰ انہیں دی مغفرت فرماوے. چا ناڑی فارم دے اتے انہیں دی جگہ ہی آج 10 بجے انہیں دا نماز جنازہ. الوداع الوداع الوداع. تو اللہ تعالیٰ تو کچھ شاد تے آباد رکھے یا تو کوئی انفارمیشن دیونی ہے. فی الحال دل جرا افسردہ ہے تو یہ خبر تو نہ شیئر کرنی ہے. تو سن دعا کرے سو ان شاء اللہ ول نویں ویڈیو نال ول ملسوں. اللہ تعالیٰ تو خوش رکھے. فی الحال اجازت سی. اللہ حافظ.